دری کارانی وزیر اسحاق ڈار ءُ ایرانی وزیر خارجہ عباس عراقچی ءِ نیام ءَ گوستگیں شپ ءَ تفصیلی ٹیلی فونک گپ بیتگ۔ ربالکار دفتر خارجہ طاہر حسین اندرابی ءِ ردا گپ ءُ تران ءَ خطہ ءِ مجموعی جاور ہال، برجاہ کش ءُ چیل، امن ءُ مھکمی ءِ دیمروی ءِ سرا ہیال ءُ لیکہ درشان کنگ بیتگ۔ پاکستان ءَ کش ءُ چیل ءِ ہلاسی ءُ فریقین ءِ نیام مکالمہ ءِ دیمروی ءِ واستہ وتی سفارتی کوشش ءَ چہ سرپدی داتگ۔ گوادر ءِ گرین بوٹس اسکیم ءِ تہا تحصیل گوادر ءِ مستحق ماہیگیر ءَ کشتی ءِ بار ءُ بانگ شفاف قرعہ اندازی ءِ وسیلہ ءَ سرجم کتگ۔ مراگش ءَ رکن صوبائی اسمبلی مولانا ہدایت الرحمان ءِ چیردستی ءَ برجم دارگ بوتگ۔ فشریز حکام ءُ بلدیہ نمائندگان ءَ ہم شرکت کتگ۔ محکمہ فشریز ءِ ردا درخواستانی جانچ ءَ پد شفافیت یقینی جوڑ کنگ ءِ واستہ قرعہ اندازی ءِ وسیلہ ءَ 18 مستحق مردماں گچین کنگ بوتگ۔ اسلام آباد ءُ راولپنڈی ءَ زمین چنڈ مارگ بیتگ۔ زمین چنڈ ءِ پیما ءِ مرکز ءِ ردا ریکٹر اسکیل ءَ زمین چنڈ ءِ ترندی 5.2 ریکارڈ بیتگ، چوشکہ آئی ءِ جہلانکی 128 کلومیٹر زیر زمین بیتگ۔ آئی ءِ بنجل تاجکستان چین ءِ بارڈر بوتگ۔ نوابزادہ جمال رئیسانی ءَ گوشتگ، پاکستان ءِ سیکورٹی فورسز ملک ءُ راج ءِ دفاع ءِ صلاحیت ایر کناں، ہمک چیلنج موثر انداز ءَ مقابلہ کنگ لوٹی۔ میڈیا ءَ گپ کنان آئی ءَ گوشتگ کہ سیکورٹی فورسز ءِ پیشہ ورانہ صلاحیت خراج تحسین پیش کنیں۔ معرکہ حق ءَ پاکستانی فوج ءِ کامیابی، آئی ءِ بہادری ءُ قربانی واضح ثبوتے۔ پیپلز پارٹی ءِ سینئر راہشون قمر زمان کائرہ ءَ گوشتگ کہ ملک ءِ ہمک جیڑہ گیش ءُ گیوار کنگ ءِ واستہ آئینی فورم موجود ایں، اودا گپ بوت کنت۔ سندھ ملک ءَ درستاں گیشیں گیس پیداک ءَ چرشی ءَ تیوگیں ملک ءَ فائدہ بیگ ءَ اِنت، بلے صوبائی بنیاد ءَ گواجنانی گپ کنگ ءِ جوانیں طرز عمل نہ اِنت۔ جیکب آباد تھانہ سٹی حد ءُ بند بروئی مل ءَ مبینہ پولیس مقابلہ ءَ ملزمے دزگیر، جبکہ آئی ءِ ساتھی فرار بیگ ءَ سوبمند بیتگ۔ پولیس ءِ ردا دزگیر ملزم ءِ پجار سالار جکرانی نام ءَ چہ بیتگ۔ آئی ءِ قبضہ ءَ چہ سلاہ، موٹر سائیکل برآمد بیتگ۔ دبی ءَ مزن دگ این 65 ءِ سرا پک اپ گاڑی ءُ ڈمپر نیام ءَ ڈیک ورگ ءِ آسرا دو مردم بیران۔ پولیس بنشون ءِ ردا بیران بوتگیں مردم ءِ پجار آزاد خان ءُ عابد علی ءِ نام ءَ چہ بیتگ۔ لاش ہژدری کاروائی ءِ واستہ ہسپتال ءَ سر کنگ بیتگ۔ کوئٹہ ءَ جمعیت علماء اسلام بلوچستان ءِ صوبائی امیر مولانا عبدالواسع ءَ مدارس ءِ معاملہ ءِ سرا سرکار ءِ ہلاپ زہرشانی تحریک ءُ دربندی ہڑتال ءِ جار جتگ۔ گوشتگ، مدارس ءِ درگت ءَ پالیسی ءِ سرا تحفظات ءَ گیش ءُ گیوار کنگ بہ باں، نئیکہ احتجاج ءُ تحریک گیش وسعت دیگ بیت۔